اساں جا بجھی رہے ساں کہ رمضان آئی رہیا، آئی رہیا۔ اوہی ہے، رمضان آئی رہیا۔ رمضان آئی گیا تک۔ کدوں آئے ہو؟ ہاں، ہوئی گیا ہفتہ ایک۔ یہ بابا رمضان کس سائیڈ تو آیا؟ رمضان جڑا آیا، کس سائیڈ تو آیا؟ سر، ایک آیا کنٹری والے پاسوں، انگلینڈ، دوا آیا اتھے، دوا سارے جانا۔ جی ماڑے دوستو، السلام علیکم، کرنا سا ٹھاک سو، خوش باش سو، تعالیٰ نے حفظ و امان چ سو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساں نی خدمت چ پھر حاضر ہاں اک نئی ویڈیو کے اندر۔ اس ویلے میں آئی چکے ہاں جی باہر۔ تو باہر جسا بھی اچھنا، موٹر سائیکل کنتا باہر اچھنا، تو ویسے اچھنا کونی ہے۔ اور اس ویلے باہر اچھنا اس طرح جسا موسم تھوڑا ہویا ہے خراب۔ موسم اگر تساں چیک کرو ہے تو شام نا ٹائم ہونا پیا، سورج بھی غروب ہونا پیا۔ تے ایہہ ٹائم ہونا ساڑا باہر نکلنے نا، کیونکہ سورج نیچے ڈھلی جانا، سورج نی تپش ہونی نا، او تھوڑی گھٹ ہوئی جانی۔ تے باقی او موٹر سائیکل کھلتا ہویا۔ تے باقی اج نا اساں ولاگ کرنے آں جی سٹارٹ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ نا شکر، تساں سناؤ؟ اللہ نا شکر۔ کیا ناں ہے؟ رمضان۔ ایک بار پھر میں؟ رمضان۔ رمضان؟ رمضان المبارک۔ رمضان مبارک۔ رمضان مہینہ سمجھو۔ اساں جا بجھی رہے ساں کہ رمضان آئی رہیا، آئی رہیا۔ اوہی ہے، رمضان آئی رہیا۔ رمضان آئی گیا تک۔ کدوں آئے ہو؟ ہاں، ہوئی گیا ہفتہ ایک۔ ہفتہ ہوئی گیا؟ ہاں، تھوڑا جلدی آئی گیا۔ رمضان آئی گیا جی، واقعی آئی گیا۔ اے تساں تکو جی، سامنے صحیح نظر آئی رہیا سن پاپا رمضان ہور۔ انہاں ناں رمضان آ، تاں اپروں مہینہ وی لگا، او وی رمضان نا۔ رمضان نا آ۔ تے کیسا گزری رہیا ٹائم اتھے؟ الحمدللہ پاپا، بڑا زبردست، ماشاءاللہ۔ کتنے عرصے بعد آئے ہو؟ میں آیا کوئی 6 سالاں بعد۔ 6 سالاں بعد۔ تے کیا چینجنگ محسوس کیتی ہے اتھے؟ سر، کوئی خاص ہی کونی، تھوڑی مہنگائی نا فرق پیا، تے باقی ٹھیک ہی ہے، الحمدللہ۔ وہ ہر طرف ہی ہوئی گئی ہے۔ تے مہنگائی جڑی ہے، وہ تے بہت زیادہ ہے نا۔ اتنا اتھا نہیں جتنا اتنا کم پیا اپنے، پر ٹھیک ہے۔ رمضان کی وجہ سے ہوسی نا، رمضان آئی گیا نا۔ رمضان آئی گیا تے کم ڈبل ہوئی گیا۔ تو نہ سوچے تو نہ ہویا نا یہ کم۔ اے ٹھیک پیا نا۔ تو باقی کیا آخنے، یو کے کیسا ٹائم گزریا تھا؟ الحمدللہ۔ ویری نائس۔ اتھا اتنے خوش رہنے، اتھا ہونے خوش رہنے۔ سر، اے اپنا ملک ہے، ظاہر ہے، اتھا جڑی خوشی لبنی، اتھا تے نہیں۔ اتھا تے جاؤ تے بس کم تے گھر ہی ہے، اتھا الحمدللہ زندگی انجوائے کرنا۔ ظاہر ہے، پیسے کول ہون تو بندہ اتھا انجوائے کری سکنا۔ باقی کیا کنی رہے ہو اج؟ اے بابا کندا تھوڑا روزے واسطے فروٹ جا۔ ظاہر ہے، تساں کی تے مہنگائی تے محسوس نہیں ہونی چاہیے کہ تساں پونڈ آندے ہو کھانا۔ نہ، نہ، وہ تے نہیں، پر جلے آپو کننے آں تے باقی نے پاسے نظر مارنے آں تے پھر تے محسوس ہونی نا۔ سوچنے آں جڑے اتھا بیچارے دیہاڑ لانے، انہاں کیا کرنے۔ او پھر دہاڑے لکھوائی جانے نا۔ لکھوائی دینے تے پیسے، دینے تے پیسے نے نا۔ کیا حال ہے؟ معاف نہیں کرنے۔ او پھر دو ٹائم کم کرنا۔ اج نہ دیسن، کل دیسن تھے نا۔ ذرا کسا پورشن نہ پھر۔ پورشن پھر انہاں کوئی غریباں کی دینے پیسے، ادھر جاسن۔ اے تھوڑا مسئلہ ہے، تے باقی الحمدللہ ٹھیک ہے۔ اساں واسطے تے چلو شکر ہے اللہ نا۔ اچھنے تھوڑے ٹائم واسطے۔ ظاہر رمضان نا مہینہ چلی رہیا، تے رمضان کی کہڑی چیز زیادہ چلی رہی ہونی ہے؟ سر، اتھے یا تو زیادہ فروٹ ہی چلنا، تے یا پھر سموسے ہوئی گئے، پکوڑے ہوئی گئے۔ تساں کیا پسند کرنا ہے؟ میں زیادہ فروٹ۔ فروٹ ہی؟ ہاں، کھانا ضرور ہاں، سموسے پکوڑے بھی کھانے ہیں روز ہی، پر یہ کہ آپ کو کچھ پسند ہے۔ یہ بابا رمضان کس سائیڈ تو آیا؟ رمضان جڑا آیا، کس سائیڈ تو آیا؟ سر، ایک آیا کنٹری والے پاسوں، انگلینڈ، دوا آیا اتھے، دوا سارے جانا۔ نہ، اساں تکنے کہ رمضان آئی رہیا یا نہیں آئی رہیا، اج اس واسطے اساں تکنے ہونے آں مغرب والے سائیڈ۔ یہ ادھر آیا، جنوب والے پاسوں۔ استقبال کیتا لوکاں رمضان نا کونی؟ ہاں، الحمدللہ۔ واہ جی واہ، راشد، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ سب ٹھیک ہے؟ رمضان مبارک ہوا ہے۔ خیر مبارک۔ رمضان مبارک کو یاد کیتا نے؟ کیا یاد کیتا نے؟ بس سنایا نا، یو کے نے پٹولے مارے۔ او نہیں سنایا نا، میں تو نہ سنایا نے۔ کوئی سنائی جاؤ۔ کلام سنانا ہے، کلام۔ اج اساں یہ سناسی ہے کلام۔ روزے نے بارے سنا یا کوئی ہور؟ جڑا صحیح سوہنا لگا، روزے نے کہڑا آیا تو روزے نے سنائی رہا ہے۔ جان فدا حیدرے، یا علی، علی، علی۔ جانم فدا حیدرے، یا علی، علی، علی۔ ہے محمد میرا سینہ علی، میرے جینے کا واقف کمینہ علی۔ دین اسلام کا ہے نہ پہلا قطرہ علی، علی، مولا علی، جانم فدا حیدری، یا علی، علی، علی۔ روزانہ کلام سنائیے۔ سناؤ جی۔ کہ میں بھی روزے رکھوں گا یا اللہ۔ یا اللہ توفیق دے، نماز پڑھنی چاہوں میں، یا اللہ توفیق دے۔ صبح سویرے اٹھ کر اللہ پڑھوں نماز میں تیری۔ سبحان اللہ۔ اللہ میاں اب تو اچھی کر دو قسمت میری، فرض اپنے نبھاؤں میں، یا اللہ توفیق دے، نماز پڑھنے جاؤں میں، یا اللہ توفیق دے۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ باقی یہ کیا ہویا، تساں جی لسے ہوئے ہو؟ کوئی ٹھٹھے ہو؟ کیا قصور؟ اچھا، موٹر سائیکل، موٹر سائیکل چلائی کنے ہے؟ اب تھوڑی ریس گھٹ رکھیا کرو اس نی۔ آ ڈاکٹر صاحب نکے ملے جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا ناں آ؟ سرا پر ہتھ کیاں رکھے نے، درد ہوئی گیا سرا وچ؟ میں دوائی ہونا۔ آرام آیا؟ آرام آیا کونی؟ کیا ناں آ؟ ناں کی ہے؟ اچا بولسو۔ اچا بولسو، اچا۔ زبان ہی کونی منہ وچ۔ باہر نکلو، زبان کڈو باہر، باہر زبان کڈو انہاں دا۔ اے زبان تے آیا، اے بولیا نے۔ ناں کیا؟ ناں اے اسد۔ ہاں؟ اسد۔ اسد ناں، ناں ہے جی۔ کہڑی جا سوں؟ چنگی۔ چنگی، کہڑی جا سوں؟ چنگی کہڑی جا سوں؟ چنگیا۔ کیا کرنے ہو اتھے؟ کیا کرنے ہیں؟ حلوہ بیچنے ہو؟ ہاں۔ پالش کرنے۔ ہاں؟ پالش کرنے۔ پالش کرنے ہو؟ اچھا، گوشت کرنے پالش ہو۔ ڈڈیال شہر کی موجود ہاں، اساں تکنے ہوسو، اساں کی نظر اچھنیاں ہوسن، کراڑیاں، سلونیاں، لوہی پورا، تے باقی اے اساں تکو جی، ریوڑیاں اساں کی نظر اچھنیاں ہوسن۔ باقی اساں تکو چاچا اساں کی نظر اچھنے ہوسن۔ السلام علیکم چاچا۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ شکر مالک۔ کیسا جائی رہیا کاروبار؟ الحمدللہ، بڑا اللہ کا کرم۔ عوام روزیاں چ کھنی آئے؟ ہاں جی۔ روزہ اس طرح کھولنی ہے؟ اے شام نوں۔ شام۔ واہ۔ کتھے بنگا؟ صحیح ہو گیا۔ اے اساں تکو جی چاچا نواں شاپر بنائی رہے۔ پرانے تروڑے وی کڈیاں، نواں شاپر بنائی رہے۔ باقی اساں تکنے سو سامان سنگ سارا نظر آئی رہیا سن۔ نائس مال پانے آں جناب۔ جی؟ تازہ مال، فریش۔ تازہ مال پائی رہے ہو۔ ہاں جی۔ باقی اساں تکنے سو پاپا ہوری بیٹھے، ہتھے ہی انہاں جمور رکھیا ہویا، جا بندہ نہ بجھے، اس طرح نک کپی ہونے۔ اساں نک اپنا سنبھالتے سنبھالتے نکلی جانا ٹائم۔ لگے جاں یا اتھے اچھا۔ ذرا بنگا امید انہوں دین گے۔ فری دینے ہو، گفٹ دینے ہو، کیا کرنے ہو؟ جس طرح آخسو اس طرح دیساں۔ اساں تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت بنگا ہی ہے۔ اے سارا مال جیسا رکھیا ہوا ہے، مائیاں والا رکھیا ہوا ہے۔ بالکل۔ یہ لیڈیز والے، ینگ والے اس طرح کو رکھیا ہوا ہے؟ نہ، نہ، اندر ہے، میں اندر جاؤ نا، اندر۔ او اندر رکھیا ہوا نے۔ ذرا اندر جاسو نا تو پھر تھوڑے ریٹ جڑے ہوسن نا، بڑا سے تھوڑے ہائی ہوسن۔ ذرا شیشے ہی مال لگا ہوسی نا، انہاں دھوڑ نہیں پینی۔ یہ جڑی باہر مال ہے نا، دھوڑ پینی ہونی ہے، تھوڑا سستا مال ہونا ہے۔ اس ویلے اساں موجود ہاں جی ایک شاپا نے اندر، اس نظر آئی رہی ہوسی، یہ شاپ ہے، یہ شاپ ہے نا جی، یہ ملیاری نی شاپ ہے۔ یہ گل ہے؟ جی ہاں۔ صحیح ہے۔ کیا ناں ہے سونا؟ محمد سیف۔ محمد سیف۔ کیا بیچی رہے ہو؟ اے کانٹے شانٹے، ہار پے، کیا کچھ ہے۔ اے کیا لیڈیز والی دکان پر اساں آئے ہاں، تاں مال سارا جا پیا ہوا ہے، او لیڈیز والا ہے، بندہ پر جا کھلتا ہوا، او میل کھلتا ہوا ہے۔ کوئی کریماں شریماں کونی؟ کریماں شریماں ہے نا جی، اے تو کوئی فیئر لولی، پھر ماریا ہے تیری۔ سو کیا لانے ہوئے؟ میں کونی جی۔ اے سپرے پیاں۔ سپرے بھی، ہاں۔ اچھی کیڑی جڑی ہے؟ اچھی ہے جی، او اوپر پئی۔ او اوپر پئی ہوئی ہے۔ کیا ناں ہے اس؟ ناں کون پتا۔ ناں کون پتا؟ سکول کون جانے ہوئے؟ کون؟ کیوں؟ سکول فارغ کر دیتا۔ اوہو۔ عمران خان نے پڑھایا۔ واہ جی واہ۔ عمران خان نواز شریف نے پڑھایا۔ باقی اساں تکنے سو جی، صحیح نظر اچھنے ہوسن ہار شار وی۔ اے جڑے ہار نے بنے پے گلیاں وچ۔ جی ہاں، گلاں نے تے پیراں نے۔ اے جڑی بنگاں چیک کریاں سن، او تھوڑیاں بڑیاں عمراں والیاں لگیاں سن۔ اس ویلے اگر تساں تکو بنگاں تساں جڑیاں نظر آئی رہیاں سن، او بچیاں والیاں نظر آئی رہیاں۔ بنگاں تساں چیک کرو جی۔ اے کچے والیاں دوئیاں ہی آں۔ میٹل ہے۔ میٹل ہے، واہ۔ اے باقی بچیاں والیاں۔ ہاں۔ کیا پرائس ہے انہاں نی؟ انہاں نی 50 روپے۔ 50 روپے۔ اے کتنی عمر والی بچیاں اسی ہے؟ اے 8 سے 10۔ 8 سے 10 سال۔ باقی اے کیا ہے؟ پرس ہے؟ پرس بچے۔ اے سونے نا ہے یا ویسے ہی سونا دسی رہیا ہے؟ اگے چور بیٹھے، چوراں سونا لائی کھڑے نواز شریف۔ اج کل ویسے ہی یہ چلنا ہے۔ ہاں۔ اصل سونا ویسے ہی کون لبنا۔ چور بڑے بیٹھے، لوگ اتنا چھپائی رکھے۔ سونا تساں ویسے ہی چھپایا ہوا سی نا۔ نہ جی، چور تے چوراں سامنے سامنے رکھا۔ ظاہر ہے چھپائی تے رکھنا پینا ہے نا۔ یہ سونے نا پانی چڑھیا ہوا اس پر۔ ہاں۔ یہ کیا؟ اے کھلونے ڈاکٹر نا سامان۔ ہاں، اج کل بندا جا ڈاکٹر بنسی، اوہی جائی بنسی۔ آئی آیا بنسی۔ اصل ویسے بھی نہیں بنی سکنا ہے۔ مہنگائی اتنی ہوئی گئی ہے۔ بہت ساری۔ نواز شریف تے عمران خان نا پلہ۔ ملی تو انہاں کیتا ہے۔ ہم آج ملے کوئی بھی۔ سارے ملے ہوئے جی، سارے ملے ہوئے۔ سارے ملے، سب پھڑے جا۔ سب پھڑے جاسن، سب پھڑے جاسن۔ ماں پاپا، نسنے کیاں ہوئے ہو؟ اتنے دوروں آئے ملنے واسطے۔ اے تساں تکو جی نکا۔ سیل لگی ہے، سیل لگی ہے۔ کتنے دی سیل لگی ہے؟ 900، سیل لگی، سیل لگی، 900۔ 900 نا، ایک سوٹ، بچیاں والا، بڑیاں والا۔ ایک سوٹ 900 روپے کا، ایک سوٹ۔ او، نہ لبھی جاسی۔ انہاں انکل ہوراں لبھی جاسی سوٹ، 900 نا۔ لبسی نہیں لبنا؟ انشاءاللہ۔ اس واسطے اندر جانا پیسی۔ پھر تساں آخنا ہویا اندر شیشہ لگا ہوا ہے، شیشے سوٹ مہنگا ہونا۔ یہ گل ہے چاچا؟ لبھی گیا سوٹ کونی؟ چاچا سوٹ لبھا کونی؟ ہاں، اے دے دے پیسے نے، ویسے تو بھیجنے ہی نہیں، آنے کہ نہیں تے جاؤ کچھ نہ کچھ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کنی عید نے سوٹ؟ آ بچیاں واسطے عید دی شاپنگ۔ اپنے واسطے؟ اپنا کیا، بچے ہوئی گئے، ساڑی مہنگائی ہو گئی ہے بہت زیادہ۔ اپنا ویسے ہی نہیں گھننا ہونا۔ خان صاحب کیا بنے؟ آنے اپنا نہیں سوٹ گھننا ہونا۔ السلام علیکم۔ کیا حال ہے جی استاد جی؟ اے استاد جی، اے ہن بکری ہوئی گئی ہے، او اس ویلے ہوئی گئی ہے۔ ہن موج مستی کرو ہے، صبر کرو، دیو۔ صحت۔ کرنے ہیں۔ جتیاں اللہ ہن ویسے ہی کلوزنگ ہونی پئی ہے۔ خان، خدا حافظ، دعا میں یاد رکھنا، ملیں گے بریک کے بعد، ٹھیک ہے؟